السلام عليكم لي ستاجير. اليوم غنخدموا واحد ليكزامان فا موديول ديال ميتي اي فورماسيون ديال 2016 بالنسبه للناس اللي مقبلين على ليكزامان فا موديول ومازال ما عندهمش شي فكره على لي كيسيون كيفاش تيتحطوا. هاد الفيديو غنشوف فيه لي ريبونس ديال هاد لي كيسيون، هاد لي زيكزامبل هو كاكزامبل على كيفاش غيتحطوا لي كيسيون، وكل بروف والكيسيون اللي تيحط وكل ستاجير والتعبير ديالو في الاجوبه. غادي نبداو بالكيسيون الاول. D'après vous, quelles sont les connaissances les plus importantes pour réussir en TSJE? كنا شفنا في الفيديو اللي قبل ديال ميتي اي فورماسيون لي كونيسونس اللي كانت في شابيتر ديال بروفي، وانا غادي نعطيكم باغ اكزومبل في لي ريبونس وكل ستاجير كيفاش غيجاوب. باغ اكزومبل في لي كونيسونس غيكون عنده كونيسونس بيروتيك، جيستيون انفورماتيزي، خاص يكون ميتريزي لي لونغ مثلا فرونسي انجلي. هذاك كجواب بسيط. نشوفوا الكيستيون الثاني. Pourquoi l'attrait de responsabilité est important dans le profil TSJE؟ إذا هاد l'attrait de responsabilité ديال تحمل المسؤولية، لو جيستيونير إما كيتحمل المسؤولية بوحدو أو باغ جروب. غادي نشوفوا هاد لا ريبونس. الجواب ديال داك كيستيون 2 كاين في هاد لي باراغراف. Le technicien spécialisé en gestion des entreprises organise son travail seul et seul ou en collaboration avec l'encadrement, bien sûr. En tenant compte des tâches et du délai nécessaire réel pour les informations à traiter soient disponibles. Le gestionnaire, il a qu'un travail en équipe qui est responsable devant sa hiérarchie du travail. Il a qu'un seul qui est responsable devant le chef d'entreprise. Il a qu'un travail en équipe ou en collaboration. Il effectue dans le cadre des instructions qui lui ont été données. Il effectue ce travail en respectant les normes comptables, commerciales en vigueur et assure d'une parfaite application de la législation en sollicitant son encadrement ou en consultant la base documentaire qui lui est transmise. L'ex dial, le gestionnaire, il a qu'un travail en seul. Il se porte garant du respect de la législation en vigueur. Il assure l'interface avec les interlocuteurs de l'entreprise. Les clients, les fournisseurs, les administrations. Le troisième question, citez les tâches qu'il peut remplir un technicien spécialisé en gestion des entreprises. كنا شفنا هذا في الفيديو حتى هو ديال ميتي اي فورماسيون اللي هما il peut effectuer plusieurs tâches. Par exemple, il peut effectuer la comptabilité de l'entreprise, participer aux décisions marketing, effectuer et analyser les tableaux de bord, gestion client et gestion produit. Ou les d'autres réponses. Le quatrième question est pourquoi on dit qu'un TSJE est un profil polyvalent. حتى هو شفنا في الفيديو. إذن ها هو الجواب اللي ما شافوش. Un technicien spécialisé en gestion des entreprises joue un rôle polyvalent dans l'entreprise. La nature de son travail l'oblige à travailler avec plusieurs personnes, ce qui est important d'être flexible et autonome كيخلي هادشي يكون مسؤول. إذا لا ناتور ديال لو طرافاي ديالو كيخليه أنه يتعامل مع بليزيور بيرسون كي لي امبورطون وكيخليه أنه يتحمل المسؤولية. هادشي علاش لو جيستيونير كيكون كيخدم في مجالات متعددة. بالنسبة لو cinquième question, d'après vous, pourquoi vous avez choisi cette orientation? Avec la justification de la réponse, justifiez vos réponses par des faits économiques, sociaux ou politiques. La réponse est à la question 5. Le paragraphe. Pourquoi vous avez choisi technicien spécialisé en gestion d'entreprise? Quel est l'intérêt لأنه مهتم الرغبة حيث عنده رغبة أنه يقرأ هاد لو فيليير et aléatoire عشوائي
بغى يدير هاد لو فيليا وصافي. اذا كل واحد كنا سبق لنا درنا هاد لو باراغراف. الوغ هنا غنكونو كملنا لي ريبونس ديال الكيستيون ديال ليكزامان ديالنا، وكاين اللي غادي يزيد يتوسع في هاد لي ريبونس، ماشي غير هاد لي ريبونس ونوقفو عندهم. الوغ كاين دوطخ كيستيون تيتحط حتى هويا في الموديول ديال ميتي فورماسيون. كاين لي droits et les obligations du salarié et des employeurs. الوغ نبداو بلي droits du salarié. عندنا شنو هما من القوانين ديال لي ديال السالاري. خاص يكون عنده une rémunération، يعني خاصو يكون avoir le droit d'une rémunération اللي هو السالير، avoir le droit du congé، خاصو يكون عنده واحد لو كونجي. من القوانين ديالو، من الحقوق ديال لو سالاري، avoir une couverture médicale تغطية صحية et sociale، avoir le droit à des conditions sécurisées de travail، خاص يكون عنده لي ماتيريال والشروط ديال السلامة ديال الترافاي، avoir le droit à la formation، خاص يكون عنده الا كانت دخلت شي معلومة جديدة خاص يكون عنده فيها فورماسيون. باغ اكزومبل نبداو كيخدموا بشي لوجيسيال جديد ديك الشركة، خاص من الحق ديالو انه دار ليه واحد لو فورماسيون على هذاك اللوجيسيال. لي droits de l'employeur، من الحقوق ديال اللي خدمنا هما خاص يعني كيساوي لي زوبليغاسيون دو سالاري. avoir le travail demandé، خاصو يشوف داك لو travail اللي عطاك خاصو يتخدم. discipline، la ponctualité, compétence et respect les règles internes de l'entreprise. droit de direction، قانون ديال الشركة ولا ديال الإدارة. من الحق ديالو أنه donner les ordres، أنه يعطينا les ordres et prendre les décisions. Alors, بالنسبة les obligations du salarié، obligé du travail demandé، خاصو ضروري يخدم ديك الخدمة اللي تعطات ليه. obligé d'être discipline، خاصو يكون تا هو محترم. obligé de respect les ordres de direction، خاصو يحترم الأوامر ديال الإدارة. les obligations de l'employeur، obligé à donner un salaire à l'employeur، اللي هما بنفسهم اللي كانوا عندنا في les obligations des salariés. عندنا obligé d'acquérir un congé à l'employé، يعني ضروري نحقو انه يكون عنده كونجي. obligé d'assurer une couverture médicale كيف ما قلنا في les obligations du salarié. obligé d'assurer une formation au salarié، يعني هادو هما les obligations ديال l'employeur اللي خاصو يتعطى للسالاري. obligé l'employeur انه يدير هادشي للعامل ديالو. Alors, واحد لو كيستيون حتى هو تيتحط: quelles sont les attitudes requises du technicien spécialisé en gestion des entreprises. بالنسبة les attitudes requises عندنا هما les savoir-être، le savoir et le savoir-faire. اشنو كيعني le savoir-être؟ هو البيرسونيل كيفاش داير. باغ اكزومبل خاصو يكون rigueur، fiabilité، efficacité. خاصو يكون كابابل حتى نفسيا انه يكون قادر على هذاك لو بوست باغ اكزومبل غادي يتعطى ليه. وخاصو يكون افواغ ايشانجي، يعني خاصو يكون عنده واحد لو سونس، افواغ لو سونس دو كونتاكت دو لا نيغوسياسيون، سافوار ايكوتي. اذا هو كيفاش داير كشخص في لو سافوار اتر. اي دوطخ عندنا في لو سافوار يعني شنو هما لي كومبيتونس اللي خاصهم يكونوا عنده. بحال باغ اكزومبل كاين يزيد كتر كومبيتونس اون كونطابيليتي جينيرال، فيسكاليتي، ليجيسلاسيون، لا كونطابيليتي اناليتيك، جيستيون كوميرسيال اي اون كومونيكاسيون. لو سافوار فير يعني واش هو قادر انه داكشي اللي اكتسبهم في لو سافوار وداكشي اللي قراه واش قادر انه يطبقو. بحال باغ اكزومبل هو قرا على لا كونطابيليتي، الوغ خاصو يكون كابابل انه ينغوجيستري لي زوبيراسيون en comptabilité، établir les situations comptables périodiques، point justifier يعني l'analyser les comptes. باغ اكزومبل هادو كل واحد كيفاش غيعبر على لا ريبونس ديالو. الا كان هو كقاري مثلا فيسكاليتي خاصو يكون il établit les déclarations fiscales courantes et annuelles، يعني لو سافوار فير انه داكشي اللي قراه خاصو يطبقو في العمل ماشي غير حفاظه.
بالنسبة اللي بغى يزيد هادو في داك ليكزامان فا موديل اللي خدمنا، بالنسبة لي طاش اللي بغى يزيد هادو: tenir une comptabilité courante, mener un diagnostic financier, mener un diagnostic marketing, gérer les budgets, élaborer les tableaux de bord. بالنسبة اللي بغى يزيدهم في لي طاش ديال الجيستيونير. الوغ نتمنى انني نكون فدتكم، وكاين بزاف ديال لي كيسيون، وكل بروف وكيفاش كيحط، وكل ستاجير وكيفاش تيجاوب على لي كيسيون. كل واحد عنده الطريقة ديالو، وخاص غير البحث، وخاص نزيدو نتوسعو اكتر في هاد الموديول. ونتمنى انني فدتكم، وشكرا. فيديو ماشي ان شاء الله.